نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا، وأحل الله البيع وحرم الربا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله، ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات، والله لا يحب كل كفار أثيم. إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله، وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: الربا 70 جزءا، أيسرها أن ينكح الرجل أمه. صدق الله العظيم. درود شریف بوانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ دوست و براتاں، شمے دیما سورہ بقرہ آیت نمبر 274 ءَ بگر تا 279 من تلاوت کت۔ شمے دیما اے آیاتانی توکا اللہ جل جلالہ پرمائنگا سود ءِ بابتا۔ سود گوشاں چیارا؟ سود گوشاں چیارا؟ عربی ءَ را گوشنتی ربا، اردو ءَ گوشنتی سود۔ سود گوشاں چیارا اور سود ءِ قسم چچکاں؟ مرچی دور ءِ توکا بازیں دانشور ہستاں، دین بیزار، آ گوشاں کہ سود جائز ہے، اے منافع ایں، نفع ایں، اے ہم تجارت ایں، تجارت ءِ وڑا ایں، کاروبار ایں۔ اے درسینانی جواب قرآن ءَ داتگا۔ تجارت چی ایں؟ سود چی ایں؟ تجارت ءِ طریقہ کار چی ایں؟ منی واجہ دوست و براتاں، اللہ ءِ نبی ءَ حدیث ءِ توکا ہم پرمائینتا، مسلمان ءِ واسطہ صرف یک گپے بس کہ اللہ ءِ نبی ءَ منع کت، اللہ ءَ منع کت، آ دگہ ہچ اعتراض مکن، چہ پیما جائز نہیں، چونی، پلانی، گمانی، پیمی ہچ گپ مجن اگاں مسلمانی۔ اگاں مسلمانی۔ اللہ ءِ نبی یک حدیث ءِ توکا فرمائیت، ہپت کہ خطرناکیں گناہاں کہ مردماں را ہلاک کناں، ہپت خطرناکیں گناہ کہ مردمانا ہلاک کناں، مردمانا تباہ و برباد کناں، واجہ فرمائیت، آ گناہ چی ببچے۔ آ گناہ چی ببچے۔ اولی نمبر واجہ فرمائیت، آ کہ گناہ کہ مردماں را ہلاک کنت، اللہ ءِ گوما کسے ءَ را شریک دارگ۔ اللہ تعالی وتی ذات و صفات ءِ توکا وحدہ لا شریک۔ دومی نمبر واجہ فرمائیت جادو کنگ، یکے را سحر کنگ، اے بلاہیں گناہ کہ مردماں را ہلاک کن، مرچی دور ءِ توکا عام ایں۔ شرک ہم عام ایں، جادو ہم عام ایں۔ سیمی نمبر واجہ فرمائیت یک مردمے را ناحق قتل کنگ، اے ہم مرچی عام ایں۔ چارمی نمبر واجہ فرمائیت سود ءِ ورگ، سود ءِ لین دین کاروبار کنگ، اے حرام و ناجائز ایں۔ مرچی ہم عام ایں۔ پنچمی نمبر واجہ فرمائیت یتیم ءِ مالا را ناحق ورگ۔ آئی پت وفات بوتا، تو آئی لوگ سربراہ ئے۔ آ یتیم مالاں تو خیرات ہم کت نہ کنے، مسجد ہم بس کت نہ کنے۔ اگر یتیم نابالغاں اجازت نہ بے نہیں، یتیم بالغاں ترا اجازت دیاں، درا گوار و برات گڑا ترا اجازت دی۔ اے پنچ بوتاں۔ ششمی نمبر ءَ میدان جہاد توکا تچگ۔ موت ہر جاگہ کہ نو تو بوشت، بلے کہ تئی ساتھی شہید بوتگا تو متچ۔ ہپتمی نمبر ءَ واجہ فرمائے، پاک دامنیں جنی آدمانا الزام و بہتان جنگ۔ زنا و بدکاری آنا الزام جنگ پاکیں جنی آدمان۔ واجہ فرمائی، اے ہپت مزنیں گناہ اشاں بہ بچے، مردمانا ہلاک کناں، تباہ و برباد کناں۔ اللہ نبی منع کتا، افسوس ہے برے واجہ امتی گناہ توکا مبتلا ہیں۔ دومی نمبر منی واجہ دوست و براتاں، اللہ رسول فرمائے، چار اچی مردماں اللہ تعالی وتی سرا لازم کتا کہ من اشاں جنتا داخل نہ کناں۔ چار اچی مردماں اللہ تعالی وتی سرا لازم کتا کہ من اشاں جنتا داخل نہ کناں۔ من تو بچاراں کہ چاریں مردم کجام آں؟ اللہ نبی فرمائے، اولی مردم شراب عادی، شراب عادی، شراب ورگا چی توبہ نہ کنت، اے مردم را اللہ جنت داخل نہ کنت۔ اللہ حفاظت بکن۔ دومی نمبر واجہ فرمائے، سود وروک والا، سود وارت یا کہ دگران داں، ٹھیک ہے، اے مردم را اللہ جنت داخل نہ کنت۔ اے دو۔ سیمی نمبر واجہ فرمائے، یتیم مالا را ناحق ورگ، اے مردم را ہم اللہ جنت داخل نہ کنت۔ چارمی نمبر واجہ فرمائے، کسے وتی مات و پتے نافرمانی بکن، آنا راضی مکن، آنی کرا معافی ملوٹیں، دلانا خوش مکن، مات و پتے ناراض کتگاں، اگر مرتا شتا، اے مردم را اللہ معاف نہ کن۔ اے چار گناہ تو واجہ تذکرہ کتا۔ واجہ فرمائند، ہر بازار توکا، بستی توکا دو گناہ ہم بہ بیت، گڑا بزاں کہ آ بازار مردم اللہ عذاب را دعوت دیگاں کہ یا اللہ تو تی عذاب بیار مئے سرا۔ آ دوئیں گناہ کجام؟ واجہ فرمائے، اولی نمبر سود، دومی نمبر بدکاری و زنا۔ اے ہر بازار و ملک توکا اگر عام بہ بیت، بزاں آ بازار و علاقہ مردم اللہ عذابان دعوت دیگا۔ مرچی ہر نیمگا بے پردگی بازاری، نکاح گران و مشکل کتا، زنا سک آسانی۔ نکاح واسطہ مردمان بازیں چیزی سوچگ لوٹی۔ پرچا؟ واجہ دورے وڑ نہ بوتا، نکاح آسان بوتا۔ مرچگیں دورے توکا زنا سک آسانی، نکاح گرانی۔ ہر ماحولے توکا اگر نکاح گران بی، زنا سستا بی۔ یک سود کور، دومی واجہ فرمائے بے حیا کہ بدکاری وغیرہ کا۔ واجہ فرمائے دو گناہ چی بہ بچے اللہ آنا معاف نہ کن۔ واجہ فرمائے دو گناہ بہ بچے کہ آنا اللہ معاف نہ کن۔ اولی نمبر واجہ فرمائے مال غنیمت توکا دزی کنگ۔ دومی نمبر ءَ سود خور، سود وروک، سود دیوک والا را اللہ معاف نہ کن۔ ہاں، سچائیں دل ءَ توبہ کن، اللہ بخشی۔ اگر توبہ نہ کن، وفات بوتا، ای اللہ فیصلہ سرائیں، واجہ حدیث ہے۔ من واجہ دوست براتاں، نو من تو کاں قرآن نیمگا، ای ما چیزی حدیث وانت، نو قرآن گوشدار چی گوشگائیں۔ الذين يأكلون الربا، ہما مردمان کہ سود ورنتی، سود لین و دین کننتی، کاروبار سودے کننتی۔ سود ورنت و سود دینت، سودے کاروبار کناں، سودے لین دین کناں۔ اللہ فرمائنی، لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس۔ قیامت روچے قبرا چی پاد اتک نہ کن، اوشتات نہ کن۔ سود کور ہما وڑ بی کہ من المس، شیطانا، جنا کہ آئی را مسک کتا۔ نہیں، ما شما دیستگ، میں شما عمر مزنی۔ یک مردمے جنی گی، آ بیچارہ وتی ہوشا چہ ڈنی، کوکار کن، جیگا دری، زاہ و بد داں، ادا جاں، اودا جاں، پرچا لیٹ ورانی۔ پرچا جنا گپتا، آئی جنا وتی اثر دور داتا، آ وتی ہوشا چہ ڈنی، گلانٹی وا، لیٹ وا، جیگا دری، زاہ داں، دگہ وڑیں بے فائدہ حرکت و سکنات کن۔ اللہ قرآن گوشی سود کور قیامت روچ قبر چہ پاد کہ ہمیں وڑ بی۔ من نہ گوشگاں، اللہ قرآن گوشگا ہے۔ ما شمے کرا بیان کنگا ہوں۔ گڑا انگت تک ما توبہ مکناں، یا کہ قرآن انکار بکن، یا کہ اللہ انکار بکن۔ قرآن سچائیں کتابیں، اللہ پرمانیں گو انگو بوت نہ کناں۔ قرآن چی گوشگا ہے؟ یتخبطه الشیطان من المس، شیطان مس کتا۔ چی وجہ ایشانی سزائیں؟ چی وجہ ایشانی سزائیں؟ چی وجہ؟ نو قرآن گوشی، ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا۔ ایشان گوشتا کہ سود و تجارت معنی یکی۔ تجارت کنے ہم نفع رسی، سود کاروبار ہم نفع رسی، سود و تجارت ہچ فرق نہیں۔ استغفر اللہ۔ مرچی گوشگاں، ما بینک ءَ وتی زر ءَ ایر کناں، مارا نفع داں، منافع داں۔ اے تجارتیں، کاروباریں، مئے زر ایراں، مارا تجارت کنگا۔ آ تربت بازار توکا مرچی و باندا زیادہ ایں۔ تو یکے کرا برو، واجہ منا وام بدے لک کلدار۔ بچار، من ترا چو وام نہ دیاں، ترا من لک کلدار دیاں، دیمے ماہ تو منا 1,50,000 بدے۔ ای سودی و حرامی ناجائزی۔ ہمے پیما بینکا روے، واجہ منا لون بدے 2 لکھ کلدار، بینک والا ترا 2 لکھ کلدار دنت، اضافہ ترا 3 لکھ کلدار وصول کاں، یا کہ 2 لکھ و 20، 2 لکھ و 50، تے ای سودی و حرامی ناجائزی۔ بینکا لون زورے، بیاج زورے، ای ناجائز و حرامی۔ ہمے پیما بینکا وتی پیسہ ایر کتگا، آ ترا اضافہ زر دیگا، ہمینچو مدت واسطہ ایر کتگا، ٹھیک ہے، ہزاراں ٹیکس ترا زیادہ کنگا دیگا، سودی حرامی ناجائزی۔ مئے تربت بازار توکا چیزی تاجر ہستاں۔ آنی کرا برو بگو، واجہ منا کمکی پیسہ بدے، من ضرورت منداں، منی چوکی بیماریں، من اسپتال کراچی برنی، یا کہ من کجا لوگی مسئلہ ہست تو منا کمکی زر بدل بدے۔ اشی من ترا دیاں، لکھ لوٹے، 2 لکھ لوٹے، 3 لکھ لوٹے، من ترا دیاں، بلے دیمے ماہ من ترا گیشتر گراں۔ من ترا نو لکھ کلدار داتا، دیمے پیلا تو من 1,50,000 بدے۔ اے بیچارہ مجبوری، چوکی بیماریں، یا کہ لوگا مسئلہ یا جنی آدمی بیماریں، یا کہ دگہ ضرورتی یا، اے بیچارہ کا نو پیسہ کاریں، تو گوشے من ترا اے شرطا دیاں کہ تو من اضافہ پیسہ دیمے ماہ دیے۔ تئی مسلمانیت کجی؟ تئی انسانیت کجی؟ تئی بلوچیت کجی؟ تو گوشے ما مسلمان یاں، مسلمان ذمہ ایں کہ دومی مسلمان مدد تو بکتیں، تو آئی بگوشتے واجہ تا لکھ کلدار کاریں، اے لکھیں کلدار بزور چکے علاج بکا، اے 2000 کلدار منی نیمگا بزور بو من صدقہ کتگا۔ مسلمان ہمیشی نامی۔ تو چلو صدقہ نہ داتگا تو گوشتے واجہ بزور اے لکھ کلدار چکا علاج کا، پیلا من زراں بدے۔ اے گڑا معلومی تو تئی توکا انسانیت است، تئی توکا مسلمانیت است، تئی توکا دین است۔ آ بیچارہ غریبیں، بزگاریں، چک مریضیں، کراچی ءَ برگی، لوگ ءِ کارے استیں، تئی کرا کہ بدل زورگا تو آئی را اضافہ زر گرے، ٹیکس سود گرے، کہ من ترا لکھ کلدار دیاں، دیمے ماہ تو من لکھ و 50 بدے، حرام و ناجائز۔ ہمے گوشاں، چی گوشاں؟ قرآن گوشگا، من نہ گوشگا۔ قرآن چہ جواب دگہ گوشگا، سود اور تجارت ہچ فرق نہیں۔ معنی یکیں، اچو کہ تجارت توکا نفع ہے، سود توکا نفع ہے۔ قیامت روچا ہمے واسطہ رسوا با۔ نو دیما گوش در اللہ چی جواب دے شانی؟ وأحل الله البيع وحرم الربا۔ اللہ تجارت را حلال کتا، سود را حرام کتا۔ تو گوشے یکا؟ تو گوشے یکا؟ اللہ تجارت چی کتا؟ حلال کتا۔ دو دکان جاگہ چار دکان بنائیں، ہشت دکان بنائیں، اے تئی واسطہ جائز ہیں۔ ٹھیک ہے؟ تئی کرا ہمینچو زر ءَ زمین بزور، دکان بزور، کاروبار بکن، کسی دھوکہ مدے، جائز ہیں۔ اللہ حلال کتا، جائز ہیں۔ یک دکان جاگہ دو، دوے جاگہ چار، شش، ترا اجازت ہیں۔ باقی زکات ٹیم کہ زکات بکش۔ حج باری کہ حج بکن۔ تو گوشے سود و اور تجارت یکا؟ اللہ گوشی نا، وأحل الله البيع وحرم الربا۔ منی اللہ تجارت را حلال کتا، سود را حرام کتا۔ تو گوشے یکا؟ فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف۔ اگر شمے توکا کسی توبہ کنت، سودی وارتا، سودے لین دینی کتا، مڑا بیاجی زرتا بینکا، ٹھیک ہے، یا بینکا وتی پیسہ جمع کتگا، ہما کہ اضافہ پیسہ ہی رستا، سودے کاروباری کتا، سودے زر گپتا وارتا، بیاج گپتا وارتا۔ اللہ گوشی اگر شما پیسرا کتا نو سچیں دلا توبہ کنے، گڑا یاد بکا، وأمره إلى الله، گڑا فیصلہ منی اللہ دستا۔ یعنی کہ گویا ما تو سچیں دلا توبہ کتا، پیسرا چی بوتا معافی۔ نو مکن بلے، نو مکن۔ یعنی اللہ تعالی توبہ نیمگا کارگا وتی بندہ۔ تو توبہ بکن سچیں دلے، سودے کاروبار یلہ دے، لین دینا یلہ دے سودے گا۔ اے بیاج و میاجاں چی دور بو، من اللہ ترا معاف کناں۔ من اللہ ترا معاف کناں اگر تو سچیں دل توبہ کنے۔ ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون۔ اگر تو توبہ نہ کت، قرآن گوشگے، من نہ گوشگا، تو توبہ نہ کت یا توبہ کو پدا اتکے، گڑا قرآن گوشگائیں، چی گوشگائیں؟ أصحاب النار هم فيها خالدون۔ اے مردم ہمیشہ واسطہ جہنم تہا سوچاں۔ من نہ گوشگاں، قرآن گوشگائیں، اللہ گوشگائیں۔ من نہ گوشگاں، اللہ قرآن گوشگائیں۔ اے ہمیشہ واسطہ جہنم تہا سوچاں۔ یکی، دومی نمبر ءَ گوش دار۔ من اے گپ نہ گوشاں، قرآن کنگائیں۔ يمحق الله الربا ويربي الصدقات۔ اللہ فرمائنگائیں، من سودارا مٹائنی، بی برکت کنی، صدقارا من اللہ بڑائنی۔ ہمیچو کہ تو سودی کاروبار کنگا تکر، ہمیچو زرا اللہ فرمائنی شما مٹائنی، بی برکت کنی۔ تئی زرانا بی برکت کنی، مٹائنی۔ ہزارانا مصیبت تئی سرا کے، ہزارانی حساب مشکلات تئی سرا کے، تو بے چین بے، بے سکون بے، بے آرام بے۔ مردم یار ہمی بیماری کی کلینک ءَ روتی، آئی کار شر بی، بلے ہمی بیماری کی ترا گی تو 20 لاکھ کلدار آگا کان اسپتال کی۔ چون تئی زر ضائع باں، آنگو اللہ بزان، بلے تئی زرانا بے برکت کن اللہ پاک۔ بے ضائع کنتی اللہ زرانا۔ اے دنیا سزا، آخرت تو نقص توکا ئے۔ توبہ بکنے منی واجہ دوست و براتاں۔ تئی کرا غریبی کے، مسکینی کے، بدل زوری، الحمدللہ بدے، تئی واسطہ صدقہ و خیرات ایں تو کنگا ئے۔ پدا ما تی بدلہ داں۔ تو غریب بزگی سرا فائدہ حاصل کنے۔ آتکا واجہ من لک کلدار بدے، من چک بیمار ایں، من اسپتال روگی، تو گوشے من تا لک کلدار دیاں، بلے پہلا تو من 1,20,000 بدے۔ تو آئی خونارا چوسے، تو آئی پوستارا جنے، یک نیمگے تو گوشے من مسلمان یاں، دومی نیمگے تو گوشے من بلوچ یاں، من نزاناں تی مسلمانی کجیں، تی بلوچیت کجیں۔ تو من پیش در دے کجیں بلوچیت و مسلمان۔ تو منی واجہ دوست و براتاں، اللہ فرمانی من اللہ سودارا مٹائنی، سود زرانا بے برکت کنی، صدقارا بڑائنی۔ واللہ لا یحب کل کفار اثیم۔ من اللہ دوست نداری ہما مردماں کہ آ ناشکراں اور گناہگاراں۔ یعنی کہ ہمے پیمیں کاروبار توکا لگتگ، من اللہ شان دوست نداری۔ دیما گوش دار۔ ان الذين آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزكاة۔ اللہ فرمانی، مسلماناں نیکی عمل بکنے، نماز پابند ببے، زکات ادا بکنے۔ لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ شما ای کاراں کنے، وتی اللہ نزدیکا شنی بدلا گندے، قیامت روچ شما غمگین ہم نہ بے، خوف نے، پریشان نہ بے۔ نماز وانے، زکات دیے، قیامت روچا غمگین ہم نہ بے، پریشان ہم نہ بے، اللہ کرا چہ مز و بدلا گندے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا۔ اللہ فرمانی، ہما اے مسلماناں، ہما کہ سودیں کہ پش کپتا، آئی حرام یلہ بکنے۔ ان کنتم مؤمنین، اگر شما مسلمانے۔ نو گوش در ای آیات ذیلا کم گپ کنی۔ عرب ماحول توکا سود عام بوتا۔ سود عام بوتا۔ وھدے کہ قرآن نازل بوت کہ سود حرام کت اللہ، گڑا اللہ نبی حجۃ الوداع موقع دوران مسلمان یک جاگہ تا صحابہ کرام، اللہ نبی اعلان کو کہ اللہ سود را حرام کتا، سود ختم۔ درساں چی پیسر واجہ فرمائے من وتی ناکوئے سود را ختم کنی۔ حضرت عباس سود واجہ فرمائے من ختم کنی، خیال اینگو کنے۔ درساں چہ پیسر من وتی ناکوئے سود ء را ختم کنی، عباس ء گا۔ واجہ اعلان کت، ہر کسا عباس ء کرا سر و زر و مال برتا، آ کہ سود ہستاں، عباس ء سود جتگاں، آ درسانا سود ختم من کتا من محمد ء را۔ صرف آئی جندے ذاتی مال، ہما کہ بن و مال آں بدیے۔ یعنی مثال گپا، من لکھ کلدار حاجی عبدالستار ء کرا زرتا۔ حاجی عبدالستار ء منا گوشتا کہ پہلا بار ترا 2 لکھ کلدار دیگی، ٹھیک ہے نا؟ نو کہ منا اللہ حکم اشی کہ تو واجہ اعلان کن، نو عباس ء را، یعنی کہ مثال عبدالستار ء صرف تو لکھ کلدار بدے، 2 لکھ کلدار مدے، سود من ختم کتا۔ روایتاں تہا کہ شما زانے حضرت عباس ء چچو سود اتا؟ مردم ء پر اتا، ہمیں کہ دیگی اتا، واپس کنگی اتا۔ چچو کتا؟ مردم ء پر اتاں واپس کنگی اتاں، چچو کتاں؟ گوش دارے، گوشا مئی نیمگا کنے۔ 10,000 مسکال سور۔ چچو؟ 10,000 مسکال سور مردم ء پر اتاں ہمی سود کہ حضرت عباس ء را بدینتی واپس بکناں۔ واجہ فرمائے درا من ختم کتگاں۔ صرف عباس ء بن و مالاں بدینتی، ہچ زیادتی زر مدیے۔ مے وڑی مردم نیتاں، اے واجہ بلی منی زراں دیا، نوں من توبہ کناں۔ تو چونیں اعلان کنگائے؟ 10,000 مسکال سوری مردم منی پیرا۔ تو یہ یا نبی تو اچو ایشانا معاف کنگائے؟ ہاں۔ صحاباں ڈالک لبیک کو، قرآن حکمت لبیک کو تی۔ درا واجہ معاف کتا۔ یکی عباس ء را اضافہ کلداری مداں، بس ہما بون و مال آئی را بداں۔ اللہ فرمانی، ان کنتم مؤمنین، اگر شما مومن ئے، مسلمان ئے، گڑا اے کاروبار دور بو۔ منی واجہ دوست و براتاں، ہر کس اگر بینک ء لون وغیرہ زرتا توبہ بکن سچیں دلا، اگر آئی اکاؤنٹ ہما کہ وتی پیسہ یک مدتی تک بینک ء جمع کتگا کہ من بیاج گراں سود وراں کہ من اضافہ پیسہ رسی، آ توبہ بکن۔ ای پیسہ کہ اضافہ ای رسگاں بغیر ثواب نیتاں صدقہ بکن۔ اضافہ پیسہ کہ ای رسگاں بغیر ثواب نیتاں صدقہ و خیرات بکن، سچائیں دلا توبہ بکن۔ نو چیزی سوال من جواب دی، انشاءاللہ ای موضوع من دیمی جمعہ پدا گپ جناں۔ ای موضوع دیمی جمعہ من لانٹری بابت ہم گپ جناں۔ گوش دار۔ تو منی واجہ دوست و براتاں، باز مردم گوشی واجہ ای بینک مارا منافع دیگا انت۔ چہ پیما سودی؟ افسوس ہبرے۔ سود نام را گار کتا، منافع کتا، رشوت نام چاپانی کتا۔ رشوت نام چاپانی، سود نام منافع، چہ پیما کہ ناجائز۔ باز مردم گوشی واجہ اللہ نبی دورا ای پیمی بینک نہ بوتگن، چہ پیما ناجائز۔ ٹھیک ہے، سوال ہے نا؟ منی واجہ دوست برادر، اللہ نبی دورا یو بیلی پلانے گمانے اللہ حبیب بینک نہ بوتا، بلے ای کاروبار بوتا۔ ای کاروبار بوتا۔ یا چیزی یاد بکن، یا چیزی اللہ نبی دورا نہ بوتا، ایشی معنی نہیں کہ آ چیز انو کہ آ جائز ہیں۔ یا چیزی کہ اللہ نبی دورا حرام بوتا، انگت حرام ہیں۔ شمارا ما سمجھائیں نا، خیال بس مئی نیمگا کنے۔ گوش دارے۔ تو گوشے اللہ نبی دورا بینک نہ بوتا، یا گپی۔ عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ بینکی بوتا بزاں۔ مردماں وتی پیسہ آورتگاں، ایکرا جمع کتگاں، واجہ بطور قرض زرتگاں، کاروبار ء تجارت ء لگائینتگاں، ٹھیک ہے، پدا آن اضافہ زر داتا۔ عبداللہ بن زبیر وفات بو، شما زانے مردماں چچو زر ایکرا جمع، چچو زر؟ 22 لاکھ دینار جمع۔ 22 لاکھ دینار جمع عبداللہ بن زبیر کرا، زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ کرا۔ 22 لاکھ دینار جمع مردمانی تا۔ تو منی واجہ دوست براتاں، یا گپ یاد بکنے، یا چیزی کہ اللہ حرام کتا، یہ نام بدل کنگا آ جائز نہ بی۔ تو منافع پر کنے تو جائز ہے؟ من شمارا یک مثال دیں۔ شراب چونی؟ حرام ہے نا، قرآن گوشی حرام ہے۔ نو اللہ نبی دورا ای شراب نہیں ہے، نہ بوتن کہ نو نام مردم بدل، وسکی، جین، واٹ وغیرہ پلان گمان۔ گو تو چی گوشے جائز؟ یک مردمی شراب صبر لکھی، آب حیات، جوانی، مستی، تو شرابیں، تو چی گوشے جائزیں؟ تو شنو واجہ ای جائزیں، اللہ نبی دورا شراب حیات کجا بوتا؟ یا چیزی نامے بدل کنگا جائز نبی۔ ٹھیک ہے نا؟ تو آئی را سود زرا نام منافع نام دیا جائز نبی یا ناجائز یارا۔ یاد بکن منی واجہ دوست و براتا۔ تو ہمیں پہ منی واجہ دوست و براتا، اگر یک مردمی گناہ توکا مبتلا بوتے، سچیں دل توبہ بکا۔ ما دو حدیث وانی وتی گپارا ختم کی، سود چونی خرابی سلی چیزی۔ گوش دارے۔ اللہ نبی فرمائنے کہ من نہ گوشگا ہوں، اللہ نبی گوشگا ہیں۔ الربا 70 جزءا۔ واجہ فرمائے سود 70 حصہ۔ یک حدیثی توکا واجہ فرمائے الربا 70 حوبا۔ واجہ فرمائے سود 70 حصہ۔ من نہ گوشگا ہوں، واجہ گوشگا ہیں۔ ایسرها، درساں چی ہلکا تریں، ادنا تریں درجہ اشیں سودے، ان ینکح الرجل امہ، وتی مات ء گوما زنا کنگی۔ من نہ گوشی، ابن ماجہ توکا حدیث موجودی۔ منی و تئی محمد گوشگائیں۔ سود 70 درجہ، درساں چہ کستریں، کستریں درجہ ہمیشی، ایسرها، درساں چہ کستریں درجہ ہمیشی، ان ینکح الرجل امہ، وتی مات ء گوما زنا کنگی۔ من نہ گوشی، محمد گوشی۔ یک حدیث۔ دومی نمبر ء واجہ فرمائیں، لعن آکل الربا و موکلہ و کاتبہ و مانع الصدقۃ و کان ینہی عن النوح۔ واجہ فرمائیں، سود وروک والے سرا اللہ لعنت ببا، سود دیوک والے سرا اللہ لعنت ببا، سود لکھوک والے سرا، نبشتہ کنوک والے سرا، گواہ بوک والے سرا اللہ لعنت ببا۔ ہما مردم صدقہ ء خیرات کنگ ء واسطہ مردمانا منع کتا، ای سرا لعنت ببا۔ ہما مردم نوحہ کاں، جیگار دری تو پریات کاں، عزیزی وفات بے، ای سرا لعنت ببا۔ بعض مردم وت سود نہ وا بلے دگرانی گواہ بی۔ تو شامل ہے گناہ۔ تو پرچہ شناسی کارڈ نقلہ دیے بینکا روے گواہ بے۔ من نہ گوشی، اللہ نبی گوشگائیں۔ لعن آکل الربا، سود وروک والے سرا اللہ لعنت ببا، و موکلہ و کاتبہ، ہما مردم کہ نبشتہ کنگائیں، گواہ بوگائیں، سود ورگائیں، سود دیگائیں، درستیں سرا لعنت ببا۔ سود وروک، دیوک، گواہ، شاہد، لکھوک والا، درستیں سرا لعنت ببا۔ منی تئی محمد گوشگائیں۔ آخری حدیث۔ واجہ فرمائیں، کسی سودے یک درمی بوا، زائی سودی یک کلداری سودے بوا، 36 رندا زنا چی انگا زیادہ سخت تری۔ زائی سودی، پدا ہم یک کلداری سودے وارتا، 36 رندا زنا چی انگا زیادہ گند تری، سخت تری۔ کے گوشگائیں؟ منی و تئی محمد گوشگائیں۔ منی واجہ دوست و براتاں، کئے طالب پسند کنے۔ منی واجہ دوست و براتاں، سچائیں دلا توبہ بکنے۔ وتی گناہ چی اگر یک مردمیا بینکا لون زرتا، سچائیں دلا توبہ بکاں۔ اگر بینکا یہ پیسہ ایراں چیزی مدت و میعاد تک کہ آئی را اضافہ زر رسگائیں، من تو گوشاں نفعیں، قرآن گوشی حرامی سودا، تو لہذا کہ مردم ای چیزاں چی دور ببی۔ منی واجہ دوست و براتاں، سچائیں دلا توبہ بکاں، ہمے اضافہ پیسہ کہ آئی را رسگا، آنا بغیر ثواب نیت آنا صدقہ و خیرات بکاں، ای منافع نیا، ای منی واجہ دوست و براتاں ناجائزاں، تو منافع نام داتا، بلے قرآن چی گوشگائیں؟ انما البیع مثل الربا، شما گوشے سود و تجارت یکے نہیں؟ دوئیں نپا دیں۔ قرآن گوشی، واحل اللہ البیع وحرم الربا، سود اللہ حرام کتا، تجارت اللہ جائز کتا۔ ای منافع، ای تئی دا تجارت نہیں، ای تئی سود، ای حرام، اللہ بارگاہ توبہ بکنے۔ اور ہمیں پہ مار، دومی نمبر ہم مات و گوار ہم گوشاں، وتی مردی آدم انچو پریشان مدیے کہ برو بینکا لون بزور، منا جاگہ بندگی، لوگی بندگی۔ اللہ ترا زندگی داتا، کم کم لوگ تیار بی۔ انہیں مردا را مجبور کنے برو بینکا لون بزور تاکہ منی لوگا را تیار بکن، منی پلان چیزا تیار بکن۔ مرچی مردی آدم جنی آدم گپے سرا رواں بینکا لون زوراں کہ مئے لوگ ٹائل بباں، پلانا بباں، آخرت برباد بی بی بی۔ دنیا میں برابر بی بی۔ ای مات و گوار ہم ای وڑ مکناں۔ اگر یک مردی آدمی مبتلا ایں، مات و گوار ای را سوج ہم بدیاں کہ منی چوک، منی برات، منی واجہ، سچیں دل ءَ توبہ بکن، دنیا عارضی، آخرت نیمگا مارا روگی۔ تو منی واجہ دوست و برات، اگر ہر کسی گناہ توکا مبتلا ایں، سچیں دل ءَ توبہ بکن اللہ بارگاہ، اللہ تعالی معاف کنوکیں۔ توبہ شرط ہمیش کہ وتی کارا را ہمیشی را یلہ بدا۔ دومی نمبر یک مسلمان تئی کرا کیتے، واجہ منا بدل بدے، منی چکی بیماری، منی پلا مسئلہ ایں، تو آئی اے گما مدد بکن، لک کلدارے بدے۔ اے نہ کہ آئی را بگوشے واجہ دیمے ماہ تا لکھ و 50 دیگی۔ تو منی کرا 2 لکھ لوٹے یا 4 لکھ لوٹے من ترا دیاں، بہ دیمے ماہ تو منا گیشتر کم بدے۔ نا، اے ناجائز ایں۔ تئی مسلمانیت کجیں، تئی بلوچیت کجیں؟ یک مسلمانی غریبی تئی کرا اتکا، من لکھ کلدار بدے چکے علاج کناں، تو گوشے من ترا اے شرطا دیاں کہ تو دیمے ماہ منا گیشتر کم بدے۔ وتی مسلمانیت کجیں، تئی بلوچیت کجیں؟ تئی توکا باید انسانیت ببوتی، ہمدردی بوتی، تو ای مدد بکتے۔ اللہ پاک منا شمارا عمل توفیق بدا۔ دیمے جمعہ ما ای بابت ہم گپ جنا، انشاءاللہ لانٹری بابت ہم گپ جنا۔